السلام علیکم، میں ہوں آپ کا ہوسٹ حارث اور آپ دیکھ رہے ہیں پاکستان ٹی وی۔ اس وقت میں موجود ہوں ایک عرس کی تقریب میں، اور اب میں آپ کی ملاقات کراؤں گا صوفی کاشف بننے میاں۔ السلام علیکم سرکار، یہ ہم نے ماشاءاللہ راشد بھائی نے ہمارے پچھلے سال بھی اس کی کوریج کی تھی اور اس سال بھی کری ہے، تو انشاءاللہ جو ہے ہم یہاں پہ پروگرام کرنے آ رہے ہیں غسل کا، پھر اس کے بعد جو انشاءاللہ چادر شریف باہر سے لے کر آئیں گے۔ آئیے آپ ہمارے ساتھ رہیے۔
जाते रहो यार। खोलो की बढ़िया जरा, खोलो की बढ़िया, खोलो की बढ़िया, मियाँ जरा खोलो की बढ़िया। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين
اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم. تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون. لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون. إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون. وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاء المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون. قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون. قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين. قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم. قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون. أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا يغن عني شفاعتهم شيئا ولا ينقذون. إني إذا لفي ضلال مبين. إني آمنت بربكم فاسمعون. قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين. وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين. إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون. يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون. ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون. وإن كل لما جميع لدينا محضرون. وآية لهم الأرض الميتة وأحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون. وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا فيها ثمره وما عملت أيديهم فلا يشكرون. سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون. وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون. والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم. والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم. لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون. وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون. وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون.
إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله وطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوا اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا ولا يرجعون ومن يعمر ننكسه في الخلق فلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب وفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحيي الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العظيم سبحان اللہ سبحان اللہ.
لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به. قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد: ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة. صدق الله العظيم. حضرات ذی وقار، جس طرح سے آپ حضرات کے علم میں ہے، آپ حضرات کے یہ افہام و تفہیم میں ہے کہ آج ہمارا یہاں پر جمع ہونا خالصتاً رضا الہی حاصل کرنے کے لیے اور اپنی بخشش اور مغفرت طلب کرنے کے لیے ان اولیاء اللہ کے وسیلے سے، ان کے ذریعے سے ہم یہاں پر جمع ہیں. اور اولیاء اللہ کی شان پروردگار عالم نے قرآن پاک میں بالکل واضح بیان کر دی کہ اولیاء اللہ کی شان یہ ہے کہ انہیں نہ کوئی خوف ہوتا ہے، وہ نہ غمزدہ ہوتے ہیں. پھر وہ ایمان لاتے ہیں تو ایسا لاتے ہیں کہ خود بھی پاک ہو جاتے ہیں اور اپنے ساتھ اٹھنے بیٹھنے والے، عقیدت رکھنے والوں اور محبت کرنے والوں کو بھی پاک کر دیتے ہیں. پھر فرمایا ان کے لیے خوشخبری یہ ہے کہ وہ دنیا میں بھی سکون میں رہتے ہیں، آخرت میں بھی سکون میں رہتے ہیں، دنیا میں بھی فلاح پاتے ہیں، آخرت میں بھی فلاح پاتے ہیں. حضرات ذی وقار، ہم ایسی عظیم ہستیوں سے محبت کرنے والے ہیں، عقیدت رکھنے والے ہیں کہ حضرت خواجہ بابا فرید الدین شکر گنج رحمت اللہ تعالی علیہ ہوں، یا ہند کے خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ ہوں، یا حضرت خواجہ دہلوی، حضرت خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ تعالی علیہ ہوں، یا حضرت خواجہ صدیق حسن شاہ ہوں، یا حضرت خواجہ بننے اولیاء ہوں، یا حضرت خواجہ صوفی کاشف بنوی ہوں، یا اس طرح سے ہمارے کسی بھی سلسلے کے محبت والے، عقیدت والے بزرگ ہوں، اگر ہم اس سے عقیدت رکھتے ہیں، محبت رکھتے ہیں اور ان کے ساتھ خالصتاً ہم اس طرح سے جڑ جاتے ہیں تو ہمیں بھی یہ مقام اور مرتبہ ان پاک ولیوں کے ذریعے سے پروردگار اور اس کے محبوب کے صدقے اور اس کے قدموں کے طفیل ہمیں عطا کرے گا کہ ہمارے لیے بھی آخرت میں بھی اور دنیا میں بھی بشارتیں ہی بشارتیں، خوشخبریاں ہی خوشخبریاں ہوں گی. اب سوال کرنے والے یہ سوال کرتے ہیں، کہتے ہیں کہ ہم پیروں کے پاس آتے ہیں تو پیر کہتے ہیں ہمارے ہاتھ چومو، ہمارے قدموں کو چومو، ہمارے زانوں کو چومو. تو حضرت خواجہ بابا فرید الدین شکر گنج رحمت اللہ تعالی علیہ کی بارگاہ میں ایک شخص آتا ہے اور آ کر کہتا ہے: اے فرید الدین، تم نے یہ کیا ڈرامہ لگا رکھا ہے؟ تم نے یہ کس طرح سے یہ کام شروع کرا دیا ہے کہ تمہارے مریدین آتے ہیں تو تمہیں پوجنا شروع کر دیتے ہیں؟ تو خواجہ صاحب فرمانے لگے: اے خدا کے بندے، تجھے کس نے کہا؟ کوئی ایک گواہ لا کر دکھا کہ جس کو میں نے کہا ہو کہ میرے ہاتھوں کو چوم، میرے زانوں کو چوم، میرے قدموں کو چوم. یہ تو وہ لوگ ہیں جب آتے ہیں تو اپنے دلوں کو بچھا دیتے ہیں، اپنی آنکھوں کو بچھا دیتے ہیں، اپنے سروں کو بچھا دیتے ہیں. پھر کچھ دیر گزرتی ہے، وہ شخص یہ الفاظ سن کر وہاں سے چلا جاتا ہے. تو مریدین آپ کی بارگاہ میں حاضر خدمت ہوتے ہیں اور سوال کرنے لگتے ہیں کہ حضرت یہ تو بتائیں، آج کے جتنے ولی ہیں وہ آپ کے قدموں میں اپنے سر کو جھکا دیتے ہیں، ہم آپ کے سامنے اپنے سر کو نہیں اٹھاتے. آپ جو فرماتے ہیں کوئی حق ہوتا ہے، ہم آپ کے سامنے لب کشائی نہیں کرتے. یہ ایسا کون سا شخص تھا جس نے آ کے آپ کے اوپر اتنا بڑا سوال کر دیا کہ آپ اپنے مریدین کو کہتے ہیں میرے ہاتھوں کو چومو، میرے زانوں کو چومو، میرے قدموں کو چومو؟ حضرت فرماتے ہیں کہ یہ رجال الغیب سے شخص آیا تھا اور یہ تم لوگوں کو یہ ترغیب دلانے کے لیے آیا تھا کہ مرشد کا مقام یہ ہوتا ہے کہ مرشد کو چومو تو چشتیوں کی طرح چومو. جس طرح سے چشتیوں کے اکابرین نے چشتیوں کو بتایا کہ تم اپنے مرشد کے ہاتھ اور مرشد کے زانوں کو چومنا ہے، قدموں سے اوپر بات ہی نہیں کرنی. جب آنا ہے تو اپنے مرشد کے قدموں میں اپنے سر کو، اپنی آنکھوں کو اور اپنے دل کو بچھا دینا ہے. حضرات ذی وقار، یہ بڑی خوش قسمتی کی بات ہے کہ چشتی سلسلہ ایک ایسا عظیم سلسلہ ہے جس کی باغ اور ڈور حضرت خواجہ معین الدین چشتی اجمیری اور حضرت خواجہ بابا فرید الدین مسعود گنج شکر اور حضرت خواجہ نظام الدین اولیاء جیسی عظیم ہستیوں کے ہاتھ میں ہے، اور یہ ہمارے لیے عقیدت اور سعادت کی بات ہے. حضرت خواجہ بننے اولیاء رحمت اللہ تعالی علیہ نے اپنی پوری زندگی میں
जब भी अपने मुरीद को तलकीन की तो शरीयत की पाबंदी की। आपने फरमाया कि दाढ़ी रखो, नमाज बा जमात अदा करो। आपने जब भी फरमाया तो यही फरमाया कि शरीयत की पाबंदी करो, कुरान की तालीम हासिल करो, खुद भी हासिल करो, अपनी औलाद को भी और अहलो अयाल को भी सिखाओ। हजरत जब भी तशरीफ लाते, महफिल में बैठते तो दो जानू होकर बैठते, इस तरह से बैठते कि अपने दिल को भी, अपनी आंखों को भी मदीने से लगा कर रखते, ख्वाजा मुइनुद्दीन औलिया से लगा कर रखते, हजरत ख्वाजा निजामुद्दीन औलिया से लगा कर रखते। ये औलिया अल्लाह की शान होती है। अल मुख्तसर ये कि बड़ी सादत की बात है इन औलिया अल्लाह के कदमों में हाजिर होना और हाजिरी देना, और ये हमारे लिए सादत की बात है कि ये आस्ताना कायम हुआ और ये आस्ताना इसी तरह से ता क़यामत जारी और सारी रहे। परवरदिगार आलम से दुआ है कि अपने इस बंदे के इस तुर्बत करोड़ा करोड़ रहमतें अता फरमाए और आपके इस मज़ार पर अनवार को ता क़यामत जारी और सारी रखे, आपके इस फैज़ान को जारी और सारी रखे, तमाम मुरीदीन को आपस में इस तरह से भाइयों की तरह जोड़े रखे जिस तरह से आज खड़े हुए हैं। जिस तरह से हजरत ख्वाजा बाबा फरीदुद्दीन शकरगंज रहमतुल्लाह ताला अलैह ने हजरत ख्वाजा निजामुद्दीन औलिया रहमतुल्लाह ताला अलैह को वसीयत फरमाई थी कि अपने मुरीदीन को और अपने चिश्ती भाइयों को इस तरह से जोड़ कर रखना जिस तरह से एक तस्बीह में दाने जुड़े होते हैं। हजरत ज़ीवकार, ये हमारे औलिया अल्लाह की और ये हमारे अकाबिरीन की मोहब्बत और तालीम होती है। परवरदिगार आलम से दुआ है इन औलिया अल्लाह के सदके हमारी मग़फ़िरत फरमाए और ये आस्था जारी सारी रहे। व आखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन व बारिक वसल्लम। या अल्लाह पाक जो कुछ तमाम हुआ बिलखुसूस गुसल शरीफ, चादर शरीफ और जितने मामलात हो रहे हैं होते रहेंगे, या अल्लाह पाक तमाम को तेरी बारगाह में पेश करते हैं, कबूल और मंजूर कर। अल्लाहुम्मा आमीन। कोई गलती, कोई बदी, बेअदबी, कोई ऐसा मामला जिससे कोई नाराज़गी ना हो, अल्लाह पाक हमें माफ़ फरमा दे, अपनी बारगाह में इसको कबूल और मंजूर कर। या अल्लाह पाक इसका तमाम का सवाब 100 कुरान शरीफ का सवाब और यहाँ जो होगा भी महफिल समा होगी और जितने कुरान की तिलावत और जिक्र असरार हुआ तमाम का सवाब सरकार मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम की खिदमत आलिया में पेश करते हैं। अपने कदर से कबूल और मंजूर फरमाएं। आपके वसीले रहमत से तमाम आपकी आबो अजदाद पाक बीवियाँ पाक बेटे तमाम औलिया कराम को इसका सवाब करते हैं। अपने फजल से कबूल और मंजूर फरमा। हज़रत आदम अलैहिस्सलाम से क़यामत तक जितने मोमिन मोमिनात मुस्लिम इंस और जिन आएंगे तमाम को इसका सवाब करते हैं। अपने फजल से कबूल और मंजूर फरमा। बिलखुसूस हम ये दरगाह शरीफ पे खड़े सैयद अमरो सरकार, इनके खलीफा, इनके आल औलाद, इनकी अहलिया और हमारे पीर व मुर्शिद और इनकी अहलिया, इनके आबो अजदाद तमाम को इसका बिलखुसूस सवाब पेश करते हैं। अपने फजल से कबूल और मंजूर फरमाएं। अल्लाह पाक जिस तरह इस मोहब्बत से सजाई, अल्लाह पाक इसको अपनी रहमत से सरकार के सदक़े में ता क़यामत तक जारी रखना। या अल्लाह पाक हर एक मोहब्बत से और बड़े अदब से और बड़े दुआएं और हाजतें लेकर आया है सरकार के सदक़े में, अल्लाह पाक मेरे पीर व मुर्शिद के सदक़े में अल्लाह सब का भला फरमा दे। अल्लाह पाक जो आस्थानों से वाबस्ता हम सब की खैर फरमा दे। बिलखुसूस हमारे कुछ पीर हज़रात भाई आए हैं, बिलखुसूस इनको भी इनके पीर व मुर्शिद की मोहब्बत अता फरमा। या अल्लाह पाक शबी शेख अता फरमा। या अल्लाह पाक हम यहाँ जितने मौजूद हैं अपने फजल के दरवाजे खोल दे। और या अल्लाह पाक अपने पीर व मुर्शिद के दरबार पे खड़ा होकर हम अपने पिछले तमाम गुनाहों की तौबा करते हैं। इस तौबा को अपनी बारगाह में कबूल फरमा, उस पर कायम रहने की तौफीक अता फरमा। या अल्लाह पाक हम सब के दिलों को साफ फरमा, एक दूसरे से मोहब्बत से रहने की तौफीक अता फरमा। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना मुहम्मदिन व बारिक वसल्लम। दमे वापसी वाला पे ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर थोड़ा डालो, निकल लो बात। मंसूर भाई काम सरकार नवाजे तो नवाजिश करम है, सरदार नवाजे तो नवाजिश करम है, ख्वाजा पहने भी नवाजे तो नवाजिश करम है। हम आए हैं सरकार में, सरकार का जोड़ा गुस्ल है बनिया का, नूर बराए सरे आलम